Bonjour mes amis, j'espère que vous allez bien. Bienvenue sur cette vidéo. Nous allons voir la page 78, الصفحة 78, sur le livre Mes apprentissages en français du 4e année d'enseignement primaire, la nouvelle édition 2021 تبعت 2021 للمستوى الرابع من التعليم الابتدائي. Sur cette page, il y a la leçon d'activité orale, التعبير الشفهي, sous le titre Qu'ils sont loisirs. ما هي هواياتك أو هواياتك ما هي هواياتك s'inscrit dans la 3e unité الوحدة الثالثة للوزير الهوايات la semaine 2. قبل ما نبداو السؤال الأول بالنسبة لهذا الدرس ما عندناش فيه لو ديالوغ كار لو ديالوغ درناه في لا سيمين 1 درناه في الاسبوع الاول. الاسبوع الثاني غنستغلوا داك او دوك العبارات اللي كاينين في الديالوغ باش نجاوبوا على هاد لي دو زاكتيفيتي. نبداو بلا بروميير اكتيفيتي. Voici des activités que tu peux pratiquer pendant ton temps de loisir. Alors لاحظ هناك مجموعه من الانشطه لي زاكتيفيتي يعني الانشطه الأنشطة التي يمكنك أن تمارسها pratiquer يعني تمارس pendant ton temps de loisir إذن خلال وقتك أو وقت هوايتك أو وقت فراغك. informe يعني أعطي معلومة. informe tes camarades أخبر أصدقائك أو أخبر أصدقائك sur une activité de ton choix على واحد النشاط من اختيارك من هاد الانشطه اللي عندنا هنا. الوغ عندنا هنا لي بي، هنايا عندنا لا ناتاسيون السباحه، هنا عندنا لا ماريل، هنا عندنا جو ديشيك هنا عندنا regarder la télévision، هنا عندنا une promenade sur le vélo، وهنا عندنا لي كارت. الوغ غنختاروا يعني 4 الانشطه غنهضروا عليهم. غنختاروا لا ناتاسيون، غنختاروا جو ديشيك، غنختاروا لا ماريل اي لي بي. دابا غنختاروا هادو غنهضروا عليهم. alors on commence par la natation. la natation السباحه. je pratique de la natation. انا امارس السباحه. et comme mon corps commence à se muscler يعني بدأت عضلاتي تتقوى منذ أن بدأت أمارس السباحة. donc وبالتالي je parle à mes amis أتحدث مع أصدقائي du bienfait de ce loisir. لا أتحدث مع أصدقائي يعني الإيجابيات ديال هاد الهواية. إذن نمر الآن إلى لو جو ديشيك ولا شطرنج. Je me suis abonné à un club. أنا مشترك في نادي un club de jeu نادي اللعب. Je d'échecs. J'informe mes amis sur les règles du jeu. وأخبر أصدقائي دائما بقواعد هذه اللعبة. إذن أنا يعني مشترك في نادي للعب الشطرنج وأخبر أصدقائي دائما بهذه اللعبة. نمشيو لهنا عندنا لا ماريل. اذن هنايا غادي نهضروا على لا ماريل كومان جو. هذه لعبه. جو براتيك دو لا ماريل. اذن امارس ولا العب لا ماريل. سي ان جو براتيكي سور ان شيما تراسي او سول. هو او هي لعبه تمارس على واحد الشيما واحد الشبكه ترسم في الأرض. لو سول يعني الأرض. Le plus souvent dans la cour de récréation. وفي استراحة يعني في الاستراحة. استراحة المدرسة في الاستراحة. Le premier joueur اللاعب الأول. Le premier joueur doit lancer le caillou. خصو يلوح يعني يرمي. خصو يرمي الحجر أو الحجارة. dans la case 1 يعني في الخانة الأولى.
Si le lance est réussi, إذا نجح معه ذلك, il peut alors débuter le parcours. إذا يقدر ديك الساعة يبدا يمشي للباركور ديالو ويصوتي يعني من كاز لكاز، يبدا ينقز من خانة لخانة. نمر الآن إلى اللعبة الأخيرة لبي. Je pratique le jeu de بي. إذا أمارس لعبة لبي. C'est un jeu consiste à lancer sa bille. إذا هي لعبة ترتكز على رمي يعني هذيك البية sur celle de l'adversaire، يعني على ديال الخصم، خصك تضرب بها ديال البية ديال الخصم afin de l'obtenir. إذا في النهاية إلا ضربتي يعني البية ديال الخصم غادي يعطيها لك، يعني غتربح البية ديالو. إذا je pratique le jeu du bille. C'est un jeu consiste à lancer sa bille sur celle de l'adversaire afin de l'obtenir. إذا بالنسبة لهاد لي برودكسيون هادو كنحفظوا واحد فيهم باش نقولوه شفويا أو شفهيا، لأن هذا الدرس يتعلق بالتعبير الشفهي. نمر الآن إلى النشاط الثاني Activité 2. Tes camarades veulent s'informer sur ton loisir. أصدقاؤك يريدون أن يعرفون معلومات عن هوايتك. Voici les questions, bien 10 questions pour les aider. لاحظ أو انظر أسئلة التي ستساعدك. À le découvrir لي يعني باش يكتشفوا هاد الهواية ولا تكشف لهم على الهواية ديالك. Réponds à leurs questions. أجيب عن أسئلتهم. Tu pratiques ton loisir seul ou à plusieurs. هل تمارس هوايتك وحدك بمفردك أو جماعة؟ Où est-ce que tu pratiques ton loisir préféré? أين تمارس هوايتك المفضلة؟ À l'intérieur ou à l'extérieur. في الداخل أو في الخارج، يعني في البيت ولا برا. Pour ton activité بالنسبة لهوايتك أو لنشاطك tu utilises ou tu n'utilises pas des objets. تستعمل أو لا تستعمل وسائل أو الأدوات. Tu pratiques ton loisir chaque jour. هل تمارس هوايتك كل يوم ou de temps en temps أو من وقت لآخر. قبل ما نجاوبوا على هاد الكيستيون غنقراو لا بواطامو هي اللي غتساعدنا باش نجاوبوا. الوغ بالنسبه لهاد لا بواطامو عندنا فيها faire du de la plus sport. اذا باش انفورميو شي حد على الهوايه ديالنا كنستعملوا faire du. هاد العباره هادي faire du افعال كذا وكذا وكذا. faire du la faire du sport ou bien faire de la sport, faire de la natation, etc. Pratiquer une activité. أمارس رياضة أو هواية عفوا. أمارس نشاطا. activité كتعني نشاط. loisir كتعني هواية. Alors عندنا هنا jouer à la, par exemple jouer à la marille. Ou bien on peut dire jouer au football. C'est un sport d'équipe. رياضة جماعية. Jouer du ou bien jouer de la plus l'instrument de musique. ونقدروا نستعملوا كذلك toujours يوميا souvent régulièrement بانتظام parfois يعني في بعض الأحيان de temps en temps من وقت لآخر jamais أبدا une fois par jour مرة في اليوم ou bien une fois par semaine يعني مرة في الأسبوع. tout seul c'est-à-dire بمفردي à deux يعني نحن الاثنان à trois حنا بثلاثة à quatre بأربعتنا. هنايا عندنا جو دو كور. بالنسبة للجو عندنا لي جو عندنا لا ماريل لا توبي لي زوسلي لي بي. اي جو دو سوسيتي الألعاب الجماعية عندنا لي كارت بطاقات، عندنا لي زيشيك الشطرنج. جو سبورتيف بالنسبة للألعاب رياضية فوتبول فيلو يعني كرة القدم يعني الدراجة ناتاسيون السباحة تنس يعني التنس. إذن نجيب الآن يعني الأسئلة. La première question. Tu pratiques ton loisir seul ou à plusieurs. تمارس هوايتك وحدك أو في جماعة. إذا بالنسبة للجواب نقول
أو نقترح ما يلي. Alors concernant la réponse on a deux choix. عندنا جوج الاختيارات. الاختيار الأول إذا نقدروا نقولوا جو pratique mon loisir أمارس هوايتي seul ou bien tout seul بمفردي. et on a بالنسبة للاختيار الثاني عندنا جو pratique mon loisir avec mes camarades مع أصدقائي à deux par exemple يعني حنا بجوج بينا ou bien à 3 حنا 3 ou bien à 4 selon le jeu على حساب اللعبة شحال كتطلب. بحال مثلا كرة القدم راه كتطلب واحد العدد اللي هو محدود او كرة السلة او كرة اليد. اذا هنايا يعني selon le jeu يعني على حساب اللعبة. La question suivante, où est-ce que tu pratiques ton loisir préféré? أين تمارس هوايتك المفضلة؟ أو يعني كتعني أين. alors à l'intérieur في الداخل. إذا هنا الداخل و l'extérieur كتعني الخارج في الداخل ولا في الخارج ديال المنزل ديال. هنا كذلك عندنا جوج ديال الاقتراحات. تقدر تقول je pratique mon loisir à l'intérieur de la maison, bien à l'intérieur de l'école, dans la cour, de la récréation par exemple. إذا هنا أمارس هوايتي داخل المنزل. نقدروا نقولوا à l'intérieur de l'école, c'est-à-dire dans la cour de la récréation ديال الاستراحة. واللي عندنا الاختيار الموالي par exemple نقدروا نقولوا je pratique mon loisir à l'extérieur في الخارج de ma maison خارج منزلي. par exemple dans l'école, la cour, dans un club في نادي, dans un terrain في ملعب etc. إذن هنايا نمر إلى السؤال الموالي la troisième question. بالنسبة لهذا السؤال عندنا pour ton activité بالنسبة لنشاطك tu utilises ou tu n'utilises pas les objets. هل تستعمل أو لا تستعمل الوسائل ولا الأشياء. هنايا عندنا نقدروا نقولوا pour mon activité بالنسبة لنشاطي j'utilise على حساب اللعبة اللي اختاريتي تهضر عليها. par exemple j'utilise ballon, vélo, libé, caillou, toupet. كرة, دراجة, libé يعني هذوك الكلل أو يعني الكلل, caillou أحجار, toupet ديك طرومبية بالدارجة. إذن هنايا نمر الآن إلى السؤال الأخير la quatrième question. tu pratiques ton loisir chaque jour ou de temps en temps. تمارس هوايتك يوميا أو من وقت لآخر. alors on dit je pratique mon loisir toujours. أمارس هوايتي يوميا. إذن toujours يعني في كل يوم. parfois يعني في بعض المرات. de temps en temps c'est-à-dire من وقت لآخر. une fois par jour مرة في اليوم. نقدروا نقولوا une fois par semaine مرة في الأسبوع يعني في الويكند par exemple يوم الأحد أو السبت etc. إذن هذا فيما يخص الإجابة عن أسئلة النشاط الثاني. إذن إلى هنا تنتهي حصة اليوم. نلتقي في الحصة المقبلة إن شاء الله. أستودعكم الله الذي لا تضيع ودائعه. إلى اللقاء.